تابوت آوݨے؟ آوݨے؟ اچھا۔ باب الحوائج دا، کیونکہ آخر تے ہوندی وی دعا ہے۔ تے اے تہاݙی خوش نصیبی ہے کہ نہیں ونڄݨا نہ پوسی آ، باب الحوائج دا جنازہ تیݙے سامݨے۔ مسلم باب الحوائج ہے نا؟ ٻولو۔ باب الحوائج دا معنی ہے حاجت منداں دا دروازہ۔ ایویں ہے نا؟ کݙاں اے وی سوچئی، اللہ تیکوں مسلم دے دروازے تے کھڑایا کیوں ہے؟ کیونکہ ایں مجلس دی بانی میں آپ ہاں۔ ذکر ٻیہل اچ ہی جاری ہے۔ میں نبھدی نئی، مجلس چھوڑ کے اتھائیں بانی ہاں تے اتھائیں بانی بݨ کے آیا۔ تے ذکر اچ آیا کھڑاں۔ عزت کریندے، حیا کریندے۔ تے انشاءاللہ زندگی وفا کیتی، اے ڈیٹ ہی تبدیل کریسوں اڳلے سال۔ تے میݙا وعدہ ہے ملک دے چݨے ہوئے شہباز آ کے اس مقام تے پڑھسن۔ میں سوال تیݙے تے کیتا ہے بھئی کݙاں سوچئی، باب الحوائج ہن پنج، مولا علی، غازی شہنشاہ، حسین دا او پتر جیڑھا ٻول ہی نہ سڳدا، امام موسیٰ کاظم، تے پنجواں او ہے جیندا جنازہ آوݨے۔ انہاں پنج وچوں ناں میں ساراں دا چائے، ݙو امام ہن، ݙو امام زادے ہن۔ کیڑھے کیڑھے ݙو امام؟ مولا علی، امام موسیٰ کاظم۔ اے ݙو امام تھی ڳئے۔ ݙو امام زادے، غازی شہنشاہ، شہزادہ علی اصغر۔ مسلم نہ امام ہے، نہ امام زادہ ہے۔ بلندیاں آلیو، وت کیوں ایندے دروازے تے کھڑائس؟ تعداد وت وی ڈھیر ہے، تساں ڈھیر سارے ہو، بھلا ہووے تہاݙا۔ جنازہ تاں اوندا آوݨے جیندے جنازے کوں مارݨ آلے تاں ڈھیر ہن، پڑھݨ آلا کوئی کوئی نہ۔ منہ چوں ٹھڈا ساہ نکلے، ثواب قبر تک پہنچے۔ بابا مرحوم پڑھدا ہا، اللہ مسلم دے دروازے تے قیامت تک منگݨ آلاں کوں کھڑایا وی ایں واسطے ہے، مسلم او ہے، کئی ݙیہاڑے ایندی لاش وی دروازے تے کھڑی۔ کوئی تاں ہوسی جیکوں سمجھ آئی ہوسی۔ تے وت یاد رکھائے، اگر حسین دی خاطر شہیداں دا ذکر تھیوے تاں پہلے نمبر تے مسلم دا تھیوے۔ ایویں ہے نا؟ کربلا دے ہی 72 شہید ہن۔ پر یاد رکھائے، او مرد ہن تے مرداں کوں مارئی مرداں ہا۔ کیڑھا شیعہ ہے جیڑھا اٹھا ہویا ہتھ رکیسی؟ کیڑھا ہے جیندا ہاں ہلسی تے ہائے دا حق ہی ادا نہ کریسی؟ مسلم او ہے جیکوں کوفے دیاں عورتیں مارے۔ صرف عورتاں نہیں، اے او ہے جیکوں کوفے دے ٻچیں مارے۔ ہک سوال دا جواب ݙیو بھئی۔ کوشش کریساں، اگر تھبوت نہ ہویا تاں میں تھوڑا پڑھاں، بہرحال ہݨ کوشش کریساں جتنا تھی سڳے تہاکوں ݙکھ سݨاواں۔ راز امامت نال حضرت امام حسین بادشاہ مسلم دی شہادت توں واقف ہن نا؟ ٻولو۔ ڄاݨدے ہیں؟ ہاں؟ انہاں علمین کوں گواہ بݨا کے آہدا پیاں، جے تک قاصد مقام زبالہ تے اطلاع نہیں ݙتی، اے تک حسین عباس تے بھیݨ کول چھوڑ کے ٻیا ہر کہیں کول مخفی رکھیے۔ مسلم دی شہادت دی خبر حسین لکائے، چھپائے۔ پچھو سید آہدا کیوں چھپائس؟ کوئی ہک ٻول کے ݙسے چا، 9 ذی الحج کوں جو مسلم دی شہادت تھئی، اڳلا آوݨ والا ݙینہہ کیڑھا؟ ہاں؟ عید دا ݙینہہ ہا؟ ہاں؟ حسین لکایا ایں واسطے ہے، عید ہے، دھیاں کوں پتہ نہ لڳے۔ انہاں دھیاں دی کوئی عید ہوندی ہے؟ ہاں؟ اوندا واضح ثبوت ہے۔ اے اڄ وی عید آلے ݙیہاڑاں دے وچ مسلم دے واسطے عزاداری دا اہتمام تھیندے۔ تساں صدیاں بعد عید دی خوشی نیوے منیندے۔ انہاں دھیاں کیویں منائی ہوسی جنہاں دا بابا مارے عید آلے ݙینہہ؟ جݙاں قاصد اطلاع ݙتی، حسین اتھائیں قناتاں لوائیاں، خیمے لوائے۔ کالے کپڑے ݙے کے بھیݨیں کوں بھیڄس لاہور دے ملکہ دے خیماں دے وچ۔ آپ مسلم دیاں دھیاں کوں جھولی اچ ولہا کے پیار ٻیٹھے کریندن۔ اے میݙا چھوٹا بھرا پڑھدا کھڑا ہا نا، تے چھیں پتر ݙتس۔ لفظ سݨے نا تساں، چھیں وچوں ہک نہ بچیا۔ صرف پتر نس ݙتے۔ اڄ اوندا جنازہ آوݨا ہے جیں حسین دی خاطر دھیاں قربان کیتی۔ ݙو دھیاں ہن مسلم دیاں، تے ݙوہیں شہید ہن۔ ہک کربلا دی، ہک کوفے دی۔ میں کوشش کیتی ہے کݙاں ذاکری سخت نہ پڑھاں، پر وت وی اشارے چ ݙسیساں جو ایں ظلماں دا ݙسیسوں تاں زمانے کوں پتہ لڳسی۔ جیڑھی اے کربلا دی مسلم دی دھی شہیدہ ہے نا، ایندا 3 سالاں دا سن ہے۔ تے کربلا آلاں دی قسم ہے، اے ایویں شہیدہ ہے جیویں مرداں وچوں قاسم۔ ہک جوان سوہݨی ہائے کیتی ہے۔ میں مسلم دی دھی دا ݙکھ پڑھائے تے تساں سارا ہائے وی نہیں کیتی۔ اچھا، ہک ٻیا لفظ آہداں تے سید ہو کے حکم پیا ݙینداں، لفظ اتھاں لڳی، وت ہائے اتنی اچی کریں جو آواز کوفے پہنچے۔ مسلم کوں پتہ لڳے جو درد رکھݨ آلے ٻیٹھن۔ اس علاقے آلیو، قاسم کیویں شہید ہے؟ چاچے کیویں چایا ہا؟ ٻولو۔ ٹکڑے؟ ہاں؟ ٹکڑے جو چاوݨے ہوون، میں آکھساں حسین قاسم دے ٹکڑے چائن۔ او ویلا سوکھا ہا۔ کیوں سوکھا ہا؟ جیڑھے ویلے حسین ٹکڑے چائے ہن تاں چاوݨ واسطے حسین کول چادر ہئی۔ اے جیڑھی ہݨ ہائے کیتی وی، ایں سوہݨی ہائے دی قسم ہے، جݙاں علی دی دھی چاوݨ ڳئی ہئی، چادر شمر لٹ ڳیا۔ ہݨ منگ گھن جیڑھی حاجت رکھ کے آیا ٻیٹھیں۔ اے کربلا دی شہیدہ ہے، وݙی دھی ہے کوفے دی شہیدہ۔ تے ایندا پیو نال اتنا پیار ہا جیویں حسین دا معصومہ نال۔ ایکوں وی پیو دے سینے بغیر نندر، جیویں معصومہ دا بابے نال پیار ہا، ایں سیدزادی دا ایویں پیار ہا۔ پیار دا اندازہ توں آپ کر، جݙاں قافلہ کوفے پہنچا، صدر دروازے تے پیو دا سر ݙٹھس تے اٹھ توں جھݨ کے موقع تے مر ڳئی۔ اڳے جݙݨ ٻلہاویں نا تاں سامݨے ٻلہیندے ہیں۔ اڄ انہاں دی بابے دی شہادت دی خبر توں بعد حسین جھولی چ ٻلہائے۔ ہتھاں نال کھجوراں کھویندا ٻیٹھے۔ ایویں پیار نال سر توں ہتھ پھریندا ٻیٹھے۔ حکم ہے نا، یتیم دے سر توں ہتھ پھیرو۔ حسین تاں زمانے کوں درس ݙتا ہے۔ آکھاں اشارے تے لفظ، کچھی قدر نہ کریسی تاں ہاں ݙکھسی۔ کیڑھا درس ݙتا ہے حسین اڄ سر تے ہتھ پھیر کے؟ حسین قیامت تک آوݨ آلے مسلماناں کوں ݙسائے، یتیم تھیوے تاں سر تے ہتھ رکھیندا ہے، سر دے وال پٹیندے۔ ہے تیݙی اپݨی مرضی، نہیں تاں آکھ چا، حسین دی دھی تیݙی اپݨی قسمت۔ صرف سر تے ہتھ نس رکھا۔ وت جیڑھے ویلے پتہ لڳے نا ٻچیاں کوں یتیم ہو ڳئیاں ہیں، چپ کراوݨ واسطے حسین در وی پوین، اپݨے ہتھاں نال در پویس، تے در پوا کے ای زمانے کوں درس ݙتس، یتیم کوئی تھیوے تاں در پویندے ہن۔ یتیماں دے در کھسیندے۔ 9 ذی الحج آلی رات دروازہ دربدر تھئے۔ مسلم حاجت منداں دا دروازہ ہے نا رضوان؟ میں آکھے دروازہ دربدر تھئے۔ وت دروازہ ہر دروازے تے ڳئے تے درد آلی ایہا ڳالھ ہے، دروازے دے اڳوں دروازہ کہیں نہیں کھولیا۔ کلھا ٹریا نہ، ایݙا نہ روواں، صبر کر ونڄواں۔ جوان تاں دشمناں دے سامݨے ہی ٹردن، ٹردن نا۔ جیڑھے ویلے دے ݙکھ میں پیا پڑھداں، کلھا نہیں، مسلم دی جوڑی نال۔ ہک کوں سڄے مونڈھے تے، ہک کوں کھٻے مونڈھے تے۔ بس ایہو سطراں سݨ چا جو پتراں کوں جدا کیویں کیتس۔ وت میں ویݨ چا پڑھساں۔ زندگی دی وفا رہی تے کݙاں مکمل وقت دی مہلت ہوئی، مکمل وی ایندے ݙکھ پڑھساں۔ ہݨ تاں تساں سمجھ سڳدے ہو میں ٻہوں قریب توں پیا پڑھداں۔ قاضی دے دروازے تے آ کھڑن۔ اے بچپن دا دوست ہانے، ایندے تے بڑی امید ہانے۔ اوکھے ویلے کہیں مدد کیتی نہ کیتی، اے ضرور کریسی۔ جکل باب کیتس، ایں دروازہ کھولئے۔ ایں ہک لفظ تے سادات دی لجپالی سݨ۔ مسلم آہدے، قاضی، تیݙے گھر دے ہن چار کمرے۔ ایویں آسمان دو منہ کر کے آہدے، اتھاں محل گھنݨا چاہندیں تاں ہک کمرہ ہک رات واسطے میکوں ݙے چا۔ ہݨ جیندے تے امید ہانے، اوہو بے رخی نال آہدے، مسلم، تیکوں پتہ نہیں؟ اعلان ہو ڳیا ہے، جیڑھے گھر اچ مسلم یا مسلم دے پتر لبھن، او گھر جلا چھوڑو۔ ڈھیر سارے ٻیٹھے ہو، میݙی دل دی دعا ہے مولا تہاݙیاں ساریاں آساں پوریاں کرے۔ اے ہتھ ٻنھ کے منت پیا کرینداں، منگدا تیݙے واسطے دعا پیاں، آمین آکھیں۔ جو 40 مومن رل کے آمین آکھن، او ذات خالی نہیں ولیندی۔ تساں 40 کول تاں ڈھیر ٻیٹھے ہو۔ اے جو ہتھ ٻدھم، منت کیتیم جو دعا تے آمین آکھیں۔ دعا کیڑھی ہے؟ دعا ای ہے جو منگی کر دعا، اولاد دے پاروں کوئی پیو مجبور نہ تھی۔ مسلم آہدا یار مجبوری سمجھ، کلھا نہ جوڑی نال اے۔ جدا کرݨ دی میں ٻہوں کوشش کیتی ہے۔ جیڑھے ویلے ہی میں جدا کرینداں، وݙا چپ کر کے کھڑا رہندے۔ چھوٹا دامن کوں چھکی ݙے کے آہدے، ہیں بابا، اماں ایں واسطے تیݙے نال بھیڄے۔ وݙی مجبوری سمجھ۔ میکوں نہ رہا، میکوں اپݨی پرواہ نہیں۔ میں انہاں دی ماں نال وعدہ کر آیا ہم، عید تے جیندے ملیساں۔ چلو عید تے نہیں، کہیں ٻئے ݙینہہ ونڄ ملسن، بچ تاں ویسن۔ تیݙے ای تاں ٻال ہن، ٻال ٻالاں نال رل ٻہون، پتہ ہی نہیں لڳدا۔ میں اٹھ ملکاں چ بھیݨ بھرا دا ذکر کیتا ہے، نسلاں توں ذاکر ہاں۔ سطر جیڑھی ادا کرݨ لڳاں، پڑھدا میݙا چاچا مرحوم ہا، تے باوضو کھڑاں تے قبر حسین تے ہتھ رکھ کے پیا آہداں، درد اتنا ہے، فخر نال آکھساں، میݙی ذاکری ہک پاسے، میݙے چاچے بابے سید نیاز حسین شاہ دا ایہو ہک لفظ ہک پاسے۔ توں حق ادا کر چا، تے رووݨ واسطے میں چاہنداں توں روویں تاں میں جنازہ منگاواں۔ ہنجوں آون تاں جنازہ آوے نہ۔ ایندے جنازے تے تاں رووݨ والا کوئی کونا۔ اگر توں حق ادا کر چا تاں ہو سڳدا ہے میں ایں لفظ تے ہی جنازہ منگا گھناں۔ دھیاݨی آلیو، چاچا پڑھدا رہندا ہا، جیڑھے ویلے ایں آکھے نا پتراں کوں نہ رہیندا، تے ڈھیر مجبور تھئے مسلم، وت ایندے اڳوں ایویں ہتھ چا ٻدھے نس۔ ہتھ ٻنھ کے آہدا، ڈھیر عرصہ تاں توں میݙے پچھوں نمازیں پڑھدا رہیں۔ اڄ اجرت منگداں، رہا نئیں سڳدا تاں اتنا احسان کر، 5 منٹ میݙے پتراں دے ہتھ نپ چا۔ مسلم آہدے، سامݨے ڳلی دا موڑ اے، میں موڑ مڑ ونڄاں، توں ہتھ چھوڑ۔ جیندا سینہ ݙکھدا ہے، بے شک ماتمی شامل نہ ہو۔ حسین دا وکیل آہدے، وت اپݨی قسمت۔ قسمت اچ ہوسن تاں ماء کوں جیندے ونڄ ملسن۔ اے آہدے، میں اتنا ہی نہ من سڳدا، میں اتنا ہی نہ کر سڳدا۔ گواہی ݙیوائے بھائی، میݙی اپݨی وی اولاد ہے، ہک دھی دا پیو ہاں۔ اولاد پیو ماء دا ݙکھ برداشت نہیں کر سڳدی۔ بھاویں کوئی وݙا سردار ہی ہووے نا، تے اوندا کوئی نوکر ہووے، پتر دے سامݨے او نوکر کوں جھݨک ݙیوے نا، اولاد محسوس کریندی ہے۔ کیا کمال ذاکری، کیا کمال سطراں جیڑھے بزرگ کر ڳئے۔ چاچا مرحوم پڑھدا رہندا ہا، ݙوہیں ہین مونڈھاں تے سوار۔ جݙاں پیو دی ہݨ آلی مجبوری ݙٹھی نے نا، ہݨ پتراں ہتھ چا ٻدھن۔ ہک سڄا رخسار چمے، ہک کھٻا رخسار چمے۔ بوسے ݙے کے آہدن، ساݙی وجہ توں منتاں کہیں دیاں نہ کر۔ ساکوں لہا چھوڑ، توں ایں پاسے لڳا ونڄ، اساں ایں پاسے لڳا ونڄ۔ کوئی کائنات دا وݙا امیر ہے جیندے منہ چوں حل ہی ہے۔ بابا منتاں کہیں دیاں نہ کر، ساکوں لہا چھوڑ، ہک پاسے توں لڳا ونڄ۔ پر میکوں تساں ݙساؤ، او چھوٹی اولاد آلیو، کوئی پیو دشمناں دے وچ پتراں کوں کلہا چھوڑ سڳدے؟ وت ہک 4 سالاں دا ہا، 4 یا 4.5 سال دا، ہک 6 سالاں دا ہا۔ پتراں کوں چا کے ٹرے، کہیں ویلے کہیں ڳلی اچ، کہیں ویلے کہیں ڳلی اچ۔ قبلہ آزر حسن زیدی مرحوم، انہاں دا اے لفظ ہے، انہاں دے حق اچ دعا کر چھوڑے۔ او بزرگ پڑھدا رہندا ہا، دنیا کے مسلمانوں، قیامت تک رونے کے لیے ایک لفظ ہی کافی ہے۔ کوفے میں 80,000 مسلمانوں کے شہر میں مسلم اکیلا رہ گیا۔ 80,000 مسلماناں چ مسلم کلھا رہ ڳیا۔ جݙاں کوئی وس نس لڳا، دروازے ݙٹھے، وݙے دروازے توں۔ وݙا دروازہ تاں ہوندا ہے نا؟ ہاں؟ تے اوندے نال جیڑھی ڳل کیتی اس، چھوٹی اولاد آلا بݨ کے سݨ تاں تیݙے رووݨ واسطے کافی ہے۔ آسمان دو ݙیکھ کے ہنجوں لڑ پئین، ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ میݙا اللہ، اے جاڳدے رہے تاں میں نہ ٹر سڳدا۔ انہاں دی جتنی زندگی بچ ڳئی ہے، بھانویں وت نپے سمسن۔ ہک لحظے واسطے تاں انہاں تے نندر طاری کر۔ اتاں ݙیکھ کے دعا منگیس، اوندے واسطے کوئی کم اوکھا ہے؟ ہاں؟ تاریخ آہدی ہے، جیڑھے ویلے پتراں کوں ݙٹھیس تاں ݙوہیں اتھائیں سم ڳئے۔ ہݨ اوندا جیڑھا کم ہے، او کر چھوڑے۔ ایویں ہے نا؟ مسلم کیا منگے؟ انہاں کوں نندر آوے۔ اوندے واسطے کوئی کم اوکھا نہیں۔ پر جیڑھا کم باقی بچدا ہا، او ٻہوں اوکھا ہا۔ اوندے واسطے انہاں کوں سماوݨ اوکھ کوئنا، اوں پیو دے مونڈھاں تے سمائے تے مسلم سماوݨا ہا مٹی تے۔ اتھائیں مجلس دے وچ وی کوئی چھوٹا ٻال سم پووے نا، ماء ہووے بھانویں پیو، جھولی سمیسی، مٹی تے نہ سمیسی۔ اڄ جنازہ آوݨے تے میں ایندی کیڑھے ݙکھ پڑھاں تے تیݙے رووݨ واسطے کافی ہوون۔ ہر پاسے ݙٹھس، نظر کجھ نس آیا۔ بابا پڑھدا رہندا ہا، وت کھڑ کے، ڳلی اچ کھڑ کے اپݨے سر آلی عبا لہائیس۔ پہلے عبا کوں زمین تے وچھایس۔ منظر بݨیندا پیاں، سمجھ آوی تاں ہے کر چھوڑیں۔ عبا وچھاوݨ توں بعد پہلے وݙے کوں سمائس۔ وݙے دی ایں کھٻی ٻانہہ تے چھوٹے دا سر رکھیس۔ چھوٹے دی کھٻی ٻانہہ، وݙے دی سڄی ٻانہہ چھوٹے دے ڳل اچ ولئیس۔ ہک دفعہ حسرت نال ݙٹھس۔ وت ٹری پئے تے آسمان دو ݙیکھ کے آہدے، ہݨ تیݙے حوالے۔ میں ٹرا وینداں۔ میݙے ٻچڑاں دی پارت ہووی۔ جیڑھا دشمناں دے سامݨے نئیں بھڄا، او ڳلی چوں بھڄ کے لنگھے۔ متاں جاڳ پوون، متاں آکھن چا ساݙا کون ݙٹھا۔ بس بھئی، توا دے گھر مہمان تھیا۔ اے واقعات تہاݙے ٻچیاں کوں یاد۔ ایں دے نالائق پتر اطلاع ݙتی تے فوجاں وڑ ڳئیاں۔ اے کوشش کریندی رہی مہمان بچاواں۔ مسلم آہدے، ہٹ ونڄ، انہاں تیݙے پردے دا حیا نی کرݨا۔ آہدی اے، توں کلھا ہیں، او ڈھیر ہن۔ مسلم آہدے، دروازہ کھول تے ݙیکھ، ہاشمی کلھے لڑدے پئے۔ دھوکے نال گرفتار کیتے نے، ہتھ اتھاں ٻدھے نے، اے پچھوں تے دربار دو گھدی ویندن۔ توا دا وس تاں کوئی نہیں لڳدا، نال پچھوں بھڄدی ودی۔ میݙا شریف مہمان، کھادا ای کجھ نوی، پیتا ای کجھ نوی، میکوں ݙس کیڑھا حکم ہے؟ 26 ذی الحج ہو ڳئی ہے، 10 محرم کوئی دور کوئی نہیں۔ میں آپ وی حسین دا زنجیر زن ماتمی ہاں۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، میݙی گواہی ضرور ݙیوائے، زخمی کوں پیاس ڈھیر لڳدی ہے۔ آہدی ہے، میݙے لائق کوئی حکم ہے تاں ݙسا۔ سید آہدے، فرضی ہے، میکوں پاݨی پلا۔ مسلم آہدے، پاݨی گھن آ، میکوں پتراں دی جدائی کھا ڳئی ہے۔ بھلا ہووے بھائی، بھلا ہووے۔ توا جلدی دے نال ٹریے۔ رووݨ آلے ہوئے مومنہ روایت کریندی ہے، جیڑھے ویلے پاݨی گھنݨ ڳئی ہم، اوں ویلے ٹھیک ہا۔ آہدی ہے، مر ونڄاں، مہمان دی حالت نہ ݙیکھاں۔ جیڑھے ویلے پاݨی گھن کے ولی آں، منہ چوں خون پیا وہندا ہے۔ مسلم دے ہتھ ٻدھے ہوئے، پیالہ آ کے سینے تے رکھیس، ہونٹاں آلا خون پاݨی چ رلے۔ آہدی ہے، ٻیا گھن آندی آں۔ سید آہدے، ہݨ چاچے علی کول کوثر ونڄ پیسیں۔ تیݙے ایں آکھݨ تے تیݙی جنت دا ضامن۔ اگر منت لا سڳدی ہیں، میݙا چھیکڑی سوال ہے، ایں پاݨی کوں زمین تے نہ ویٹ۔ منت لا، سامݨے آلی دیوار تے چھݨک چھوڑ۔ ڈھیر عرصہ بعد نہیں، پورے 32 ݙیہاڑاں توں بعد بھیݨ ماں مر تے ہوسی آ۔ او بھرا نیزے دی چنج تے ہوسی آ۔ جیڑھے ویلے اتھوں لنگھیں نا، ہتھ ٻنھ کے ݙسیں، تہاݙا نوکر ای تسا مارے۔ منگ گھنو جیڑھی حاجت رکھ کے آئے ٻیٹھے۔ دربار اچ گھن آئن۔ اگر اے ݙیہاڑے مسلم دی ݙکھاں دے نہ ہوون نا، اے ذی الحج ہے نا، تساں تاں محرم وچ ہی پڑھیندے ہو۔ ایندے ݙکھاں دے ݙینہہ نہ ہوون نا تاں پردہ پاواں۔ ݙردا کھڑاں متاں پردہ پاواں تے پردے آلا ناراض ہووے۔ دل ݙکھے تاں سید سمجھ کے معاف چا کرے۔ جیندا کلمہ پڑھدیں تیݙے اوں نبی دی حدیث ہے۔ کہیں تیݙے نبی کول پچھا، اللہ دا نبی، انسان تے سب توں وݙی کیڑھی تکلیف ہے؟ توں رو نہ رو، تیݙی اپݨی مرضی۔ بتول دے بابے دی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ تے رو کے فرمایا نے، وݙی تکلیف ایہا ہے، کہیں دے ہتھ پچھوں تے ٻدھے ہوون تے کوئی منہ تے تماچا مارے۔ لیاڑی آلیو، جیڑھا سامݨے آندا ہے، او تماچا مریندا ہے۔ جیڑھا کنڈ پچھوں آندا ہے، او تازیانہ مریندا ہے۔ رکھ علماء دے سر تے قرآن، جتنے ظلم کیتے نے، مسلم پرواہ نہیں کیتی۔ امیر سݙیس تاں حسین کوں، ایویں ہے نا؟ اے جو زمانے چ اڄ تک امیر مسلم سݙیندے، اے حسین دی ماں دا ایندے نال وعدہ۔ اوکھے ویلے میݙے ٻچڑے کوں امیر سݙائی، وعدہ پئی کریندی آں، زمانے چ او غریب سݙیسی، توں امیر سݙیسیں۔ کہیں تماچے تے مسلم پرواہ نہیں کیتی۔ ہک کمینہ دربار اچ بھڄدا ہویا آئے۔ سید ہو کے حکم ݙیندا، ہائے اچی کریں۔ ایں نہ تماچا مارے، ایں نہ تازیانہ مارے۔ ایں مسلم دے کول کھڑ کے ہک طعنہ ایہو جیہاں ݙتا ہے جو مسلم دا متھا دیوار تے ونڄ لڳا ہے۔ اے سامݨے آ کھڑا ہے، نچ نچ کے آہدا رہے، بڑا لکیندا رہے، او ݙیکھ تیݙی جوڑی پکڑی ڳئی ہے۔ دیوار نال متھا مار کے آہدا، میں تاں سمجھیا تساں ماں کوں ونڄ ملدو۔ سید آہدے، رل ڳئے وے میݙے لال۔ دارالامارہ دی چھت توں گھن آئے۔ 220 پوڑی۔ اے جیہاں پوڑی نئیں جیں مسلم دی پیشانی دا بوسہ نہ گھدا۔ آہدن مسلم کوئی وصیت ہئی تاں ݙس۔ 100 سال کولی پراݨا بند، جݙاں دی ذاکری اے بند پڑھا ویندے، نت سݨدے ہو، اثر اتنا ہے جو مومن اڄ وی کرلن۔ آہدن کوئی وصیت ہئی تاں ݙس۔ سارا کوفہ ہسدا کھڑا ہے۔ ہکو حسین دا وکیل ہے جیڑھا پتراں دو ݙیکھ کے روندا کھڑا ہے۔ ہسدے مسلماناں دو ݙیکھ کے آہدا ہے، قوم رذیل، او سوالی اے، تہاݙا لازے دا مہمان اے۔ او جے پھر سڳدے ہو، میں بے کس تے کرو چھیکڑی احسان۔ کیڑھا احسان؟ ماڑی دی دیوار تے متھا مار کے آہدا ہے، آݨ ملاؤ او جوڑی میکوں، میݙے دل وچ ٻہوں ارمان، منہ چم وی گھناں۔ مسلم دا متھا ماڑی دی دیوار تے لڳا ہے۔ ساہ کڈھ گھدئی، مصائب دی مجلس ہݨ پڑھساں۔ حسین دا متھا کوچ اچ لڳا ہے۔ جیویں عباس ݙیہدا کھڑا، ماما قدماں تے رکھ کے آہدا ہے، کے پیا کریندیں؟ بھیݨ ݙیہدی کھڑی ہئی۔ بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، چم کے ماسا عباس بھرا دی، فرمایا فخار نہ جیے، ہک ڳالھ تیکوں اڄ آہداں، اتے صبر دا سمجھ علی اے۔ او کیڑھا بندہ ہے جیڑھا ماتم نہیں کریندا؟ عباس آہدا، نوکر مر ونڄی، روندا کیوں ہے؟ عباس دے ڳل اچ ٻانہیں پا کے آہدا ہے، ساݙا پہلا قتال، او ساݙا پہلا قتال پیا کوفے تھیندا ہے، رت اجڑن دی ڳئی ہے، اڳوں ہن وی پہاڑ۔ شالا محشر اچ اوکھ نہ بݨے۔ جیڑھے ویلے میں آکھاں تابوت اوں ویلے منگاویں، ہک ماتم والا ویݨ پڑھساں۔ ہݨ آ ڳیا تاں اٹھݨ واجب بݨ ویسی۔ میں آہداں میں آخری ویݨ پڑھاں تے وت آوے۔ اے اٹھن مسلم کوں، مسلم تے مسلم دے پتراں دی مکاݨ ݙیون۔ اوں چادر دی وی مکاݨ ݙیون جیکوں مسلم ہݨ وی روندا پئے۔ مسلم، انوں اے غربت، عباس آہدے میکوں کوفے بھیج۔ لفظ سمجھیں۔ حسین آہدے ہکو آپ ودا رونداں، تیکوں بھیج کے انہاں دے وال کیویں کھلاواں؟ آہدے بھیجیندا نہیں، میکوں ݙکھا۔ سید آہدے وعدہ کر، ونڄݨ دا نہ آکھسیں۔ آہدے وعدہ پیا کرینداں۔ سید آہدے میݙے قریب آ۔ عباس قریب آئے، جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو۔ سید آہدے جگر تے ہتھ رکھ۔ عباس جگر تے ہتھ رکھا ہے۔ سید آہدے ہݨ ݙیکھ۔ عباس ݙٹھا ہے، مسلم گردن جھکائی، قدماں تے ہتھ رکھ کے آہدے، ماں دی چادر دا واسطہ ای، میکوں ہݨے بھیج۔ سید آہدے وعدہ کیتا وی، ونڄݨ دا نہ آکھسیں۔ آہدے تلوار سنبھال، ہتھیار سنبھال، میں جنگ نہ کریندا۔ سید آہدے کیوں ویندیں؟ آہدے آپ کھڑا ݙیہدیں، چھت اچی ہے، تلے پکا فرش ہے، میں وینداں، میں بھرا دا سر جھولی اچ پینداں۔ سید آہدے جیویں اتاں ݙٹھئی، ہݨ زمین دو ݙیکھ۔ دھیاݨی آلے عباس ݙٹھا ہے، کالے برقعے آلی بی بی ہے۔ آندے مجلس اچ، مقصد رووݨ ہوندے۔ نہ ݙسیندا جو دھیاں کیا ویݨ کیتا۔ میݙو ݙیکھو بھئی، ہݨ قریب آیا کھڑاں۔ 9 ذی الحج مسلم دی شہادت، 10 محرم کوں 72 دی شہادت، 12 محرم ای سجاد دا لٹا ہویا قافلہ کوفے پہنچے۔ جیڑھا مجلس اچ آندا ہے، مقصد رووݨ ہوندا ہے۔ میں او ہتھ ݙیہداں جیڑھا برقعے کوں روندا ہے، تے جیڑھا ہتھ برقعے کوں سݨݨ توں بعد سینے تے آندا ہے۔ 12 محرم ای سجاد دا قافلہ کوفے پہنچا ہے۔ مسلم دھیاں دو نہیں ڳیا، سجاد دے کول آ کے آہدا ہے، کیوں گھنائے عالیہ؟ بازار دے وچ میکوں ݙس چا دین دا ہادی۔ مسلم آہدے مک نسل ویندی۔ نہ کہیں دل اچ پتھر، نہ کہیں اکھ اچ لوہا۔ جتھاں جنازہ ہوندے، اتھاں ماتم سوہݨا لڳدے۔ تیݙی آسانی واسطے میں ہک ماتم آلا ویݨ پڑھداں۔ اے ڳالھ کیتی ہے مسلم، سجاد دی رت ودھ ڳئی۔ ایویں کڑیاں آلے ہتھ ودھائے نس۔ مسلم دا سر کڑیاں آلے ہتھ تے رکھ کے آہدے، کیویں گزری ای چاچا کوفے وچ؟ کوئی اپݨا حال سݨاوے ہا، او جیڑھی سمدی ہئی تیݙے سینے تے، اوں دھی دے نال ای الا۔ اے ہݨ بݨ ڳئی ہے مجلس کربلا۔ جیڑھی دعا دل اچ رکھ کے آئیں، منگ گھن۔ میں ݙو ویݨ پڑھنے، جیڑھے ویلے ݙوجھا ویݨ پڑھاں، بے شک تابوت گھن آسن۔ سجاد آہدے کیویں گزری ای؟ میں ݙو ݙکھ پڑھنے، عرفان، ہک مسلم دا، ہک سجاد دا، تے ݙوہاں دا وݙا ݙکھ ہے۔ میݙے نزدیک انہاں دا ایندے کول وݙا کوئی ݙکھ نہیں۔ سجاد آہدے کیویں گزری ای؟ مسلم دیاں ہنجوں لڑھ پئین۔ سجاد دی رت بھری ݙاڑھی چم کے آہدا ہے، کیا حال ݙیواں تیکوں چن ٻچڑا، او جیڑھا ظلم کمائے بدکارا، میݙے سامݨے ڳل وچ رسیاں پا، میݙے چھوٹے پتر کوں مارا، جیڑھا آہدا ہا چھڑوا میں یا ماء دے کول پڄاں۔ تھوڑی ایکو گھٹ رکھ۔ میں چاہنداں آواز انہاں تک صاف پہنچے۔ سید ہو کے ہتھ چائی کھڑاں۔ رضوان، دعا ہونی ہے، میں دعا پیا منگناں۔ میݙا اللہ، تیکوں حسین دی شہادت دے واسطے اڳلی 70 توں بعد جیڑھا ہتھ سر تے آوے، میݙا اللہ، ایں سال 14 دی ذری نال مس تھیوے۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ مسلم آہدے میݙے کول پچھئی، توں 24 سالاں چ رات کیوں ادا؟ سجاد آہدے چاچا ڳالھ تیݙے تے مک ڳئی، تیݙے سامݨے پتر کوں مارا نے، میݙے سامݨے بھیݨ کوں مارا، ٻیا شام غریباں بھا لا کے، او میݙی بھیݨ دے ݙاج کوں ساڑ، او بازار چ عالیہ آ ڳئی ہے، اوکوں اٹھ توں آپ لہا۔ مولا۔